روسیه برای صادرات محصولات نفتی به تاجیکستان قاعده‌های نو جاری می‌کند. این مسئله همین ماه اکتبر سال روان در دوم دولتی روسیه بررسی خواهد شد. در این باره پارلمانتسکای گازیتا نشریه پارلمانی روسیه خبر داده نوشته است لایحه قانون درباره تصویب پروتکل میان حکومت روسیه و تاجیکستان در سمت همکاری در بخش صادرات محصولات نفتی از طرف دوم دولتی روسیه بررسی خواهد شد. سازشنامه درباره صادرات با امتیاز محصولات نفتی به تاجیکستان ماه فوریه سال 2013 به امضا رسیده بود. تغییر علاوه ها به شرطنامه مذکور 17 اپریل سال 2019 وارد کرده شده بود. طبق سند مذکور حجم انتقال محصولات نفتی که طریق امتیاز به تاجیکستان وارد می شود معین می گردد. کشور روسیه سالانه تا 1 میلیون تن محصولات نفتی را بی گرفتن باج گمرکی در اختیار تاجیکستان می گذارد. در این سازشنامه گفته شده است که تاجیکستان حق ندارد این مقدار محصولات نفتی بی باج گمرکی را به کشور سوم از جمله به افغانستان انتقال دهد. وگرنه مسکو اجرای این سازشنامه را یک جانبه قطع خواهد کرد. تغییر علاوه های نوبتی در سند مذکور مهلت و پیشنهاد بازخواند موقتی یا پوره سند گمرکی را معین می نماید. اینچنین سند مذکور پرداخت نهایی را در صورت انجام یافتن مهلت که در پروتکل ذکر شده است نشان می دهد. طور خبرگزاری ریگنوم می نویسد در سال 2018 تاجیکستان حتی 50% از این 1 میلیون تن را نتوانسته است از روسیه به تاجیکستان وارد کند. طبق آمار سال 2018 تاجیکستان تقریباً 500,000 تن محصولات نفتی وارد کرده است که 90% آن از روسیه است. در نیم سال اول سال جاری باشد بنا به گزارش خبرگزاری آزیا پلوس با شمول واردات از دیگر کشورها به تاجیکستان همگی 239,000 تن محصولات نفتی وارد شده است. این هم در حالی است که طبق شرط‌های سازشنامه بین تاجیکستان و روسیه اگر تاجیکستان حجم محصولات امتیازناک نفتی برای سال جاری معین شده را وارد کردن نتواند، واردات محصولات نفتی با شرط‌های امتیازناک از روسیه میتواند کاهش یابد. طبق آمارهایی که گویا که در تاجیکستان در سال 2018 500,000 تن مواد نفتی به تاجیکستان وارد شده است کاملا دروغ است، چون من به واسطه خودم در این بازار کار کرده هستم و طلبات بازار رو میدونم. ما طبق آماری که ما سال 2011 داشتیم این واردات مواد نفتی از 950,000 تن تا 1 میلیون تن را تشکیل میکرد که در سال 2011 عدد автомашина ها در تاجیکستان این 1,600,000 را تشکیل میکند، ولی در سال 2018 عدد автомашина ها در تاجیکستان 2,350,000 عدد автомашина را تشکیل میکند که این 750,000 عدد автомашина از سال 2011 بیشتر است. این خودش نشان میدهد که طلبات مواد سوژواری که در سال 2011 950,000 تا 1 میلیون بود با این عدد автомашина هایی که اضافه شده اند این البته تخمینا امروز طلبات مواد سوژواری در تاجیکستان 1,200,000 تا 1,300,000 تن است. اصلا در بازار سوژواری تاجیکستان 4 بازیگری اصلی وجود دارد. یکی یعنی که این گازپروم نفت تاجیکستان است و این شرکت فراز است و این شرکت تخمینه رحمان و است شرکت حسن اسدالله‌زاده. یعنی که در اینجا 3 بازیگری اساسی که به واردات قاچاق مشغول هستند این 3 نفر هستند و آن چیزی که گازپروم نفت وارد میکند به تاجیکستان آنها همه طبق قانون و طبق آن مقررات ها همه در تاجیکستان به رسمیت به گمرکی درآورده می شود. موادهای سوژواری که شمس‌الله صاحبov داماد رئیس جمهور وارد میکند اینها اصلا به قلمرو تاجیکستان
ҳамчун қочоқ ворид карда мешаванд. ва дигар ҳам дар ин ҷо бозори ғайр аз ин ҷо бозори воридоти сӯзишвории авиатсионӣ вуҷуд дорад ки ин ба ҳасан асадуллозода тааллуқ дорад ва ин сӯзишворӣ низ ба Тоҷикистон ғайриқонунӣ ворид карда мешавад, бидуни пардохтҳои гумрукӣ ва бидуни дигар молиётҳо ба Тоҷикистон оварда мешавад ва онҳо савдо карда мешаванд. ва дар ин ҷо низ духтари Эмомалӣ Раҳмон, Тахмина Раҳмонов ҳам ба воридоти сӯзишвории авиатсионӣ машғул аст. ва дар ин ҷо ҳам низ ин чизое ки ворид мешаванд онҳо комилан аз пардохтҳо ҳама гуна озод карда мешаванд. бубинед дар ин мушкилоте ки шумо қайд кардед дар соли 2013 ва 14 ба вуҷуд омада буд ва яке аз ҷанҷолҳое ки байни мақомоти Русия ва Тоҷикистон дар ҳамин маврид шуда буда ки пушти пардаҳои дипломатии ин ҷанҷолҳо махфӣ монёд то андозае дар расонаҳо баромад. сабаби аслии ин ҳамин буд ки ин чун Афғонистон дорои чунин имтиёзҳо набуд, барои фурӯхтан ва аз Афғонистон як пули зиёдтар гирифтан маблағ ин корро мекарданд ки ин як миллион тоннае ки худи Русия ҷудо карда барои Тоҷикистон ина пурра мекарданд ва имрӯзҳо низ ин як тонна қариб 1 миллион тонна пурра мешавад, вале ин 1 миллион тоннае ки ба Тоҷикистон меояд аслан ин аз тариқи ғайриқонунӣ ба Тоҷикистон ворид карда мешавад. аслан онҷо гуфтагӣ аст ки 90% маводи сӯзишворӣ, маводи нафтӣ аз Русия ворид карда мешавад. ин комилан ин иттилоъ нодуруст аст, чун бештар аз 60% аз Русия ворид мешавад, бештар аз 30% то 35% аз Қазоқистон, 5 то 10% аз Ӯзбекистон ва аз кишвари дигари мо аз Туркменистон ворид карда мешавад ки дар маҷмӯъ 100%-ро ташкил мекунад. با همین حال با وجود آن که تاجیکستان محصولات‌های نفتی را با شرط‌های امتیازناک بدون باج گمرکی وارد می‌کند، مردم از گرانی نرخ بنزین و خدمت‌رسانی‌های حمل و نقل زمینی و فضایی شکایت دارند. نرخ بلیط هواپیما از تاجیکستان به شهرهای روسیه 2 برابر نرخ بلیط کشورهای همسایه است.